السلام علیکم پلیں چاروکاں، مرچی ما شمارا جی میل بنائینگ ءِ طریقہ گوشنگو۔ جی میل ءَ چہ رند یوٹیوب چینل چون اڈ کنگ بی، آ چیزاں بھی ما شما دیما ظاہر کنیں۔ شروع ہم شما وقتی وتی پلے اسٹور ءَ یا کہ گوگل ءِ توکا شمارا گندگا کہ جہلا کریٹ اکاؤنٹ، کریٹ اکاؤنٹ ءَ بجنے۔ ادا ما شرا مارا سے آپشن دیگاں، یکی داتگی کہ فار سیلف، و یکی داتگی کہ شما یعنی چیزے واسطہ بنائینگ لوٹے، فار چلڈرن اور فار مینج بزنس، یعنی سئے قسم اکاؤنٹ۔ فار سیلف مطلب ہمیش انت کہ ما وتی واسطہ بنائیننے، فار چلڈرن مطلب ہمیش انت کہ گونڈو واسطہ بنائیننے۔ مرچی گڑا ما شمارا بنائینیں گونڈو اکاؤنٹ طریقہ سوج دئیں۔ ادا ما کنٹینیو جنیں۔ ادا مارا شروع جست کنگا ایں کہ شما گونڈو نام بلکے۔ ما گڑا ادا گونڈو نام ٹائپ کنیں۔ پہلی لوٹاں کہ ما ادا دراج بریں نامے لکھے۔ حذیفہ۔ لاسٹ نیم چیک کرگ انت، ما جننے این ایکس ڈی۔ این ایکس ڈی۔ ہاں۔ اے نام بوتے، دو نام ما جتا ادا۔ نوں دیما مارا گوشگا ایں کہ شمارا اکاؤنٹ ادا پہچان دیگا ایں کہ چونیں اکاؤنٹے بہ بیتیں۔ ادا لکھتے کہ حذیفہ 288، مارا اے دوست بیتیں۔ ما ہمیشی ءَ زوریں۔ حذیفہ 288۔ نوں مارا گوشی ادا یک پاسورڈے بجنے۔ اے پاسورڈ بھی شمارا وتی چوائس ءَ جنگی۔ جی شرمندہ، ما ادا وتی پاسورڈ داتا، پاسورڈ چو کہ ما سیکورٹی ءِ حسابا چیر داتا کمی نا، انچو کہ شما وتی حسابا پاسورڈ دات کنے، ہشت الفاظا چہ کم شما ویک پاسورڈ زانگ بی، ہشت الفاظ لازم بہ بنتیں۔ نوں ما نیکسٹ نیمگا رویں۔ ادا مارا یک نمبرے لوٹگا ایں کہ یک نمبرے بدئے، گڑا ما وتی ادا یک نمبرے دیاں رجسٹریشن واسطہ۔ و نمبرا ما ہم وتی سیکورٹی مطابقا ادا کمو چیر دیگ کناں۔ جی شرمندہ، ادا نمبر ما وتی جت و نمبرا چہ رند آئیگا یک کوڈے۔ شرمندہ، ادا ما وتی نمبر جتا کوڈ، نوں ما ویریفیکیشن کنگا ایں۔ نہ، ون نہیں۔ اب نوں ادا مارا لوٹگا ایں ڈیٹ آف برتھ، بلے ڈیٹ آف برتھ مارا انچیں جنگ لوٹی کہ 18 سالا برز مہ بیتیں۔ وقتی کہ آئی ڈیٹ آف برتھ چہ 18 سالا برز بہ بیتیں، گڑا یوٹیوب ءِ خلاف، مطلب گوگل ءِ قانون ءِ مطابق آئی ءَ نزوری، چیا کہ ما چکی اکاؤنٹے بنائینگیں۔ وقتی کہ ما مزنیں اکاؤنٹے بنائینیں، گڑا مزنیں مردم ءِ اکاؤنٹ چہ 18 سالا برز بہ بیتیں۔ نوں ما ادا جناں ڈیٹ آف برتھ۔ شرمندہ، ادا ما جتا اشی ڈیٹ آف برتھ اکتوبر 2017، 30 تاریخ۔ ادا مارا گوشی جنینی مردینی۔ نوں ما ادا کنن اشی میل۔ اگر شما جنینی بی شما یہ جنینی کت کنے، ادا ما نیکسٹ ءَ جنیں۔ نیکسٹ جنگا چہ رند ادا مارا گوشی کہ وتی اکاؤنٹ پرمنٹ سائن واسطہ ادا چیزے نمبرے بجنے، گڑا ما یک چیزے جنیں۔ شرمندہ، مئے جی میل ادا تیار بوت، انچو کہ شما گندگا ایتے۔ انوں مارا گوشی یہ کنڈیشن بوانے تو پدا ایگری بکنتے۔ ما ایشی کنڈیشن ونتگن تو پالیسی بزاں و ما ایشیا ایگری جناں ادا نشانہ، انچو کہ شما گندگائے۔ ما شمارا پیش داریں۔ ادا مارا گوشی یک چکرے سیکورٹی واسطہ وتی پاسورڈ پدا دوبارہ بجنے۔ ما رویں ادا وتی پاسورڈ ءَ برے انٹر کنیں، وتی اکاؤنٹ ءَ کنفرم کنیں۔ یہ شرمندہ، ما ادا پاس۔ جی پلیں چاروکاں، ما جی میل وتی بنائیں، جی میل ءَ چہ رند نوں ما رویں یوٹیوب ءِ توکا، یوٹیوب ءِ توکا چینل ءَ کریٹ کنیں، شمارا پیش داریں، شما ہم بچارے گوں۔ یوٹیوب ءِ آئیکن ءَ کلک کنیں، پدا ہمے آئیکن ءَ بجنیں۔ ادا بلکے یور چینل، یور چینل ءِ توکا برے۔ ادا بچا مارا یور چینل ءِ توکا دیگا ایں کہ وتی پکچرے اپلوڈ کنے، ادا وتی پکچر شما اپلوڈ کت کنے۔ و جالا ادا داتا نام نشان، انچو کہ ادا ما نام لکھتا، حذیفہ دلاور این ایکس ڈی، ما ہمے ناما زوریں، مارا اے نام چینج کنگی نہیں، شما چینج کتے ہم کنے۔ جالا بچا کریٹ چینل لکھتا، ما کریٹ چینل جا۔ ادا شما وت گندگائے کہ کریٹ چینل یعنی چینل برابر بو۔ ادا یا لکھتا ایڈٹ چینل۔ ایڈٹ چینل توکا شمارا وتی چینل ءِ ڈسکرپشن نام شمئے تو چینل صحیح ایں۔ نوں مارا وتی چینل ءِ ڈسکرپشن توکا روگی کہ ما چی کار کنگ لوٹیں و چی ویڈیو بنائینگ لوٹیں۔ نوں ما ادا لکھیں کہ we are making videos and daily routine, daily routine, my work۔ دیمترا ہم شما لکھت کنے، کم سے کم ما شمارا دا 200 الفاظ لکھگی ڈسکرپشن توکا۔ کجام بھی، بلے گیشتر کہ انگلش توکا بہ بی، پرچا کہ یوٹیوب ءِ الگورتھم مشین استیں، آ الگورتھم مشین باقی زباناں انچو ترجیح نہ داں، انگلش ءَ ہندی ءَ گیشتر ترجیح دنت، بلے شما انگلش توکا وتی ڈسکرپشن ءَ بہ لکھے، چیشی ءَ چہ رند ایشی ءَ اوکے بکنے۔ ایشی ءَ اوکے کنگا چہ رند شمے چینل تیار بیت۔ پدا شمارا وتی برز برزا دا چینل ءِ آرٹ جنگی، چینل لوگو جنگی، اے کار شمارا لازم کنگی ایں۔ و چیشی ءَ چہ رند شمے چینل تیار ایں، شما اے پلس ءِ نشان ءَ جنے۔ پلس ءِ نشان ءَ شما چہ گندگا ئے کہ شمے چینل ءِ ویڈیو ءِ اپلوڈ کنگ ءِ آپشن کئیت ایں۔ نوں شما ادا کجام وڑیں یک ویڈیو ءَ اپلوڈ کت کنے۔ چیشی ءَ چہ رند پلیں چاروکاں ادا لکھتا گو لائیو، گو لائیو شما نوں کت نہ کنے، کمپیوٹر سرا شما کت کنے، موبائل سرا نہ بیت۔ اگاں موبائل سرا شما کنگ لوٹے، گڑا شما اپلیکیشن ڈاؤنلوڈ کنگ لوٹی۔ اگاں آئی ءَ شما لوٹے، شما مئے ویڈیو چیرا ہم کمنٹ بکنے کہ ما شمارا زیرو سبسکرائبر ءَ چہ لائیو کنگ ءِ سسٹم ہم انشاءاللہ کہ گوشنگ گوں۔ امیدیں کہ آ چیز ہم شمئے سمجھا کئیت۔ چینل بنائینگ بو، چینل بنائینگا چہ رند شمارا پدا وتی چینل ءِ کیورڈ سیٹنگ کنگی ایں۔ نوں کیورڈ سیٹنگ کنگ ءِ واسطہ ما رویں یوٹیوب ڈیش بورڈ ءِ توکا، یوٹیوب ڈیش بورڈ مارا چہ گوگل کروم ءِ توکا کشگی۔ ما رویں ہمودا شمارا پیش داریں کہ شما وتی چینل ءِ کیورڈاں چون جنے۔ امیدیں کہ ویڈیو اپلوڈ کنگ ءِ سسٹم شمئے سمجھا اتکا۔ چیشی ءَ رند شما کریئیٹ چینل ءَ کہ وقتے ادا جنے، ویڈیو کئیت ایں، ویڈیو جنگا چہ رند شمئے چینل تیار ایں۔ جی شہرونداں، ما ادا یک ویڈیو چہ اپلوڈ کنگا ایں تاکہ مئے چینل ظاہر بہ بیت ایں۔ ادا بارا یک چیزے شما یاد بکنے کہ شمارا گوشگا ایں کہ your channel made for kids یا not for made kids۔ نوں بلے ما حقیقت اے چینل ءَ بنائینگا ایں، چونکہ ما شمارا ساری ءَ گوشتگا گونڈوئے واسطہ۔ ما گڑا ایشی ءَ جناں یس فار کڈز، بلے شما بلاہیں مردمے کہ وقت چینل بنائینے، گڑا شمارا اے چیری نشان الما سلیکٹ کنگی ایں۔ اے چیر چیر نشان شمارا سلیکٹ کنگی ایں، شر ایں نا؟ ما چونکہ گونڈوئے واسطہ ایشی چینل ءَ بنائینگا، ہمے واسطہ ما برز برز نشان ءَ جنیں۔ و پدا ایشی چیرا شمارا ادا داتگے کہ شمئے مردم چاروک چطوریں مردم اَنت، مطلب 18 سالا چہ جھل اَنت یا برز اَنت۔ شمارا اے چیر چیر سلیکٹ کنگی، مارا ادا انوں سلیکٹ کنگی صبر، چیا کہ ما گونڈوانی واسطہ اے ویڈیو بنائینگا۔ لہذا ما ایشیا سلیکٹ کنیں نمبر 1، پدا برز برزا ما وقتے کہ رویں، ما ایشی ءَ سلیکٹ کنیں، چیا کہ ما گونڈوانی واسطہ چینل بنائینگا۔ اگہ شما مزنینانی واسطہ بنائینگا ئے، شمارا گڑا ما گوشاں کہ اے سبزیں نشان ءِ سرے شمارا سلیکٹ کنگ لوٹاں، اے دوئیں آپشن شمارا سلیکٹ کنگ لوٹاں۔ اگہ شما گونڈوانی ءَ بنائینگ لوٹے، گڑا سوریں دوئیں نشان شمارا سلیکٹ کنگی۔ نوں ما جنگایاں گونڈوانی واسطہ، چمیشکا ما گونڈوانی نشان سلیکٹ کتا۔ یس فار کڈز۔ خلاص۔ ما ادا گری لکیرے کش، شما بگندتے ایشیں۔ ما سیٹنگ توکا رویں۔ ما سیٹنگ جت، ما ادا چینل ءَ جنیں۔ ما چینل کہ وقتی جتیں ادا، انچو کہ شما گندگا ئے، ما ادا ایڈوانس سیٹنگ ءَ جنیں، بلے پیسر پیسر مارا ادا وتی چینل ءِ ویزیبلٹی بارا گوشگا ایں، ما ایشی ءَ پرائیویٹ کنیں۔ ادا لکھتگی ٹیگ، ما ٹیگ وتی چینل ءِ ہما نام کہ ہستیں ہما چیزاں جنیں۔ باقی ما ادا ایڈوانس سیٹنگ ءِ توکا رویں۔ مین چیز ایڈوانس سیٹنگ ءِ توکا ایں۔ ادا مارا گوشگا ایں کہ شما وتی کنٹری ءَ چوائس کنے، شما کجام بھی کنٹری ءِ چینل ءِ بابت ءَ وتی اگا چوائس کت کنے۔ جی شرمنداں، ادا مئے پیسرا کہ ادا مارا پیش دارگانے، اے مئے کمنٹ باکس ایں۔ ادا کہ ما اشی ءَ لکھگا ایں، ادا شما گندگا اے کہ اے درائیں چیز ادا است انت کہ شما وتی کمنٹ ءَ چے وڑ کنے، چونیں الفاظ لکھگ لوٹے، بلاک کنگ لوٹے، چے کنگ لوٹے، اے درائیں چیزاں شمارا یک یک ءَ پیش دارگا ایں۔ انوں ادا شمارا گوشگا ایں کہ سلیکٹ ریزیڈنسی، یعنی شما وتی کنٹری ءَ بگوشے کہ شما کجا ملک ءَ نشتگے، ما ایشی ءَ ادا فی الحال اے ملک ءَ سلیکٹ کنگا ایں۔ شما ادا وتی چینل ءِ کی ورڈ کہ استاں، ہما کی ورڈ ءَ لازم بجنے تاکہ شمئے چینل کہ استیں، آئی ءِ نام رینکنگ ءِ توکا بیت۔ نوں ما ادا کی ورڈاں چے وڑ جنیں، شما بچارے، تاکہ ہمے چیز ضروری چیزیں، شما ایشی ءَ بسکے۔ ادا ما وتی چینل ءِ نام ءَ جنیں حذیفہ، ما ایشی ءَ انٹر کنیں، پدا ما جنیں حذیفہ، DELOWAR، حذیفہ دلاور، ما ایشی ءَ انٹر کنیں۔ پدا ما جنیں حذیفہ، حذیفہ ما پدا جنیں NXD، ما ایشی ءَ جنیں۔ پدا ما حالی جنیں XND، ایشی ءَ الٹا ما لکھیں، یک ہمے وڑا سرچ کن، اے وڑا بھی بیتیں۔ پدا ما جنیں NXD، ایشی ءَ ما جنیں کہ یک اے وڑا سرچ کن، مئے بھی چینل نام بیتیں۔ چشی ءَ چہ رند ما جنیں دلاور، DELOWAR، دلاور NXD، ایشی ءَ ما جنیں۔ پدا ما جنیں، یعنی حذیفہ، حذیفہ، ما ایشی ءِ اسپلنگ ءَ کمو چو غلط لکھیں کہ DAWAR۔ ایشی ءَ اے وڑا ما لکھیں، پرچا اگاں اے وڑا یکے سرچ کنت تو ہم ایشی چینل نام بیتیں۔ پدا ما وتی چینل ادا ایشی اسپلنگانی الٹا لکھگ ءِ مقصد بھی ہمیشیں کہ مردم ہرچ وڑا سرچ کناں، پدا ہمے نام ہما وڑا بیتیں نا۔ ما جنیں حذیفہ، حذیفہ دلاور، DELOWAR، پدا ما ایشی ءَ یکدم لکھیں NXD۔ اگاں یکے ڈائریکٹ اسپیس نہ داں، اے نام ءَ سرچ کن ہم بیتیں۔ چشی ءَ چہ رند ما جنیں عربی ءِ توکا زے یا فے، حذیفہ، چش ما لکھنیں، ما لکھیں دلاور، اے زے یا فے، حذیفہ۔ ایشی ءَ ما چو بھی جنیں کہ تاکہ اے وڑا بھی مردم لکھاں، ہمے وڑا نام بیتیں۔ پدا ما جنیں NXD۔ اے وڑ بھی ما جناں، اگاں یک اے وڑا سرچ کنتے بیتیں۔ پدا ما جناں حذیفہ، حذیفہ N، حذیفہ NXD۔ اے وڑا بھی ما لکھنیں گا، اے وڑا بھی یکے سرچ کن، مئے بھی چینل نام بیتیں۔ نوں پدا ما وتی کنٹینٹ بابت ءَ لکھیں کہ مئے کنٹینٹ چی ایں۔ ما لکھیں ویلوگ، ویلوگر یا کہ ویلوگ، ویلوگنگ، ایشاں ما جناں تاکہ مئے بھی چینل ویلوگنگ ءِ توکا بیتیں۔ ما نوں پدا جنیں حذیفہ، HUZAIFA، حذیفہ ویلوگ، ویلوگر، ایشی ءَ ما جنیں۔ ما پدا دیمترا جنیں کہ یعنی NXD ویلوگر، ویلوگر۔ بس ہمے چیزاں ما جنیں تاکہ مئے چینل ءِ ہما چیز کہ استاں بنیادی، آ ہما ریکوائرڈ کہ استاں، آ بیاینت۔ نوں چیشی ءَ چہ رند ما ایشی ءَ ادا سیو کنیں۔ انچو کہ شما دی سیو کو، ادا مئے انوں پلے لسٹ وغیرہ نہ بنتگاں۔ باقی مارا بنائینگی وتی چینل ءِ کسٹمائز کنگی، کسٹمائز کنگ ءِ واسطہ مئے چینل ءِ مارا آرٹ جوڑ کنگی، مارا چینل لوگو جوڑ کنگی، آ چیزانی بابت ءَ اگہ شما لوٹے مارا کمنٹ بکنے، ما شمارا الگ ویڈیو بنائینے۔ گوشیں کہ مئے چینل ءِ کسٹمائز کجا بیتیں، مئے چینل ءِ لوگو کجا لگیتیں، اے چیزانی بابت ءَ ما البتہ شمارا سرپدی دئیں۔ اور شرمنداں وقت یک چیزے یاد بکنے تاکہ شمئے چینل وقتی کہ سک نوکیں، گڑا سک نوکی وہدا شما وتی چینل ءِ ویڈیو کہ استاں چہ یوٹیوب ءِ توکا ڈائریکٹ شاں اپلوڈ مکنے، بلکہ شاں گوگل ءِ توکا اپلوڈ کنے۔ آہانی واسطہ ادا کریٹ نشان کہ استیں، اشیا بجنے۔ اشیا کہ وقتی شما جنے ادا اپلوڈ نشان استیں۔ اشیا وقتی کہ شما جنے، شما بچے ادا اپلوڈ نشان اتکا، ادا نوں لکھتا کہ سلیکٹ فائل، ای شمارا ڈائریکٹ شمئے گیلری توکا بارتیں، انچو فائل کہ لکھتا ما جنگا۔ شما گندگا کہ ما کسٹمائز جتا، ادا مئے ویڈیو مشین ظاہر بوگا ہیں، ادا مئے ویڈیو تنیگا پبلک نہیں۔ شما پبلک کنگے واسطہ ادا ویڈیو سلیکٹ کنے۔ سلیکٹ کنگا چہ رند ما ادا ویڈیو وتی شما گندگا کہ مارا گوشگا ہیں کہ شما ویڈیو اپلوڈ بوتا، بلے شنگ نہیں۔ گڑا اشیا اے نشانہ جنیں، مئے ویڈیو ادا ڈیٹیل آئیگا، انچو کہ شما گندگا ادا ما وتی ویڈیو را تھمبنیل بھی دات کت کنیں۔ و تھمبنیل واسطہ ادا مارا گوشی کہ شما وتی چینل ءَ یک فون نمبرے سرا ویریفائیڈ بکنے۔ گڑا اشی واسطہ ما ادا جنیں چینل ءَ، مئے چینل ڈائریکٹ مارا ویریفائیڈ گوشگا ہیں کہ ما وتی چینل ءَ ادا ویریفائیڈ بکنیں۔ انچو کہ شما گوشگا ہیں، مئے چینل دا گوشی مارا یک نمبرے بجنے، نمبر ءَ وتی ءَ ما ملک ءَ سلیکٹ کنے، سلیکٹ کنگا چہ رند شما وتی نمبر ءَ وتی چینل ءَ ویریفائیڈ بکنے۔ ما وتی چینل ءَ وقتی کہ ویریفائیڈ کنیں، گڑا مئے چینل ءَ ما تھمبنیل ہم جت کنیں اور ما وتی چینل ءَ 15 منٹ ءَ چہ برز ویڈیو ہم اپلوڈ کت کنیں۔ شرمندہ ما ادا جت نمبرے، ما ادا ویریفائیڈ کنگا ہیں، ہنو مارا ادا ٹیکسے کہتے۔ ٹیکس 6 ڈیجیٹل کوڈے، ما ہما کوڈا شما دیما ادا انٹر کنیں تاکہ شما بگندتے و شما بھی بسکے۔ جی، مئے نمبر نو اتکا، ادا ما نمبر جنگا ہیں، 95 59 59 46 46۔ اشی ما اشی سبمٹ کنگا آں۔ سبمٹ کنگا چہ رند شرمندیں چاروکاں شما گندگا ہے کہ ادا مارا گوشگا ہیں کہ شمئے چینل ویریفائیڈ بوتیں۔ اشی کہ شما گندگا ہے لکیر توکا مئے چینل ویریفائیڈ بو۔ نوں شما وتی چینل ءَ ہرچ وڑیں طریقہ ءِ ویڈیو، ہرچ وڑیں تھمبنیل وغیرہ جت کت کنے۔ شرمندہ اے مئے چینل ءِ اولی ویڈیو ایں، ما وتی اولی ویڈیو ءَ اشیں ادا نوں پبلک کنگا ایں، ادا ما جننی اشی نام ءَ، مئے چونکہ ویڈیو سک مزن بو، ما ادا نام ءَ لکھیں، گڑا شما پدا پیش داریں۔ شرمندہ ادا ما اشیں سبرا نام جن، نام ءَ چہ رند مارا جہلا ڈسکرپشن جنگی، ڈسکرپشن ءَ چہ رند ادا ما اشیں گندگا ایں کہ یس میک فار کڈز، بلے شما مزنیں کہ وقتی بنائینے گڑا not for makes kids بکنے۔ شیشیا چہ رند مارا ادا لوکیشن جنگی، انچو کہ شمئے زبان کجا ملکا گوں تعلق داری، شما ہما ملک ءِ لوکیشن ءَ بجنے تاکہ شمئے ویڈیو گیشتر رینکنگ بکن۔ ما اشیا جنگا ایں بنگلہ دیش۔ او چشیا چہ رند ادا ایڈ پلے لسٹ، شما وتی پلے لسٹ ہم ادا بنائینت کت کنے۔ و چشیا چہ رند شمارا ضروری چیز ادا دیگی ایں، شما ویڈیو ٹیگ۔ گڑا ٹیگانی توکا شروع اولی ٹیگ توکا وتی نام دیگی۔ انچو کہ من شمارا گوشگا ایں گوں، ما ادا جنا حذیفہ NXD۔ چیشی چہ رند ہما چیز کہ شمئے ویڈیو تعلق داری، ہما چیز گوں ما ٹیگ ءَ بجنیں، جیسا کہ انوں ما جنگا ایں رین، ما پدا جنا اٹ ریننگ، یا کہ ما پدا جنیں ہیوی رین، HAVEY، heavy رین۔ اے وڑا شما ٹیگ بھی بجنے تاکہ ٹیگ کہ جنے شما ویڈیو دیما رینکنگ کن۔ نوں ما شمارا پدا چمیدا موکل کنیں۔ آؤکیں ویڈیو تک اللہ گنجی رحمتانی باہوٹے۔ شما ادا وتی ویڈیو پبلش کت نوں کنے۔ ما ادا شما ایڈیٹنگ توکا ادا شمارا انچو کہ ما پیش داراں۔ ادا پدا پبلک کنگ واسطہ ویڈیو گا شروع شروع شما چینل وقتی کہ کسانیں شما پریمیم بدیتے، وقتی کہ پریمیم شما دیتے شما ویڈیو یا برے لائیو سسٹم توکا کہتے ہیں تو آئی توکا شما چینل گیشتر ترقی کن۔ نوں ما اشیا پریمیم دیاں، وقتی کہ ما اشیا پریمیم دیاں تو مئے ویڈیو پریمیم شکل ءَ مارا گندگا کہتے۔ اشی ما ادا چالو کت۔ امید ایں کہ شمارا اے مرچی مئے سفر وش لگے۔ تا آؤکیں سفر ءَ مارا موکل بدے، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ۔